نرقب لعدد ست ميرار 1 بجناس الغلطة ميرار يخلف ثاني. ست ميغاتلي ست بجناس هذه هو التشورتس اللي قبل 5 دقائق نقدر نحريش فايت سندون وملاقا. غادي نجمع ديال الشبكة عساس نتربعت.